اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ۔ قرآن دیو پروانیو آؤ ذرا غور کر لو۔ اور اسی طرح ایک حدیث اندر الفاظ موجود نے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدنا جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نو پوچھیا، سوال کیتا۔ آقا فرماندے نے، ابی کیا تو جاننے کہ اللہ دے قرآن دے اندر سب نالوں بڑی آیت کیڑی ہے؟ عظمت، مقام اور شان دے لحاظ نال سب نالوں بڑی آیت کون ہے؟ تو جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آندے نے، سونیا محبوبہ اللہ تے او دا رسول ہی بہتر جاندا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نے دوبارہ پھر سوال کیتا، فرمایا ابی کیا تو جاننے کہ رب دے قرآن وچ سب نالوں بڑی آیت کیڑی ہے؟ تو جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اے ہن جواب دیندے نے تے آندے نے، سونیا محبوبہ قرآن پاک دے اندر سب نالوں بڑی آیت تے او آیت الکرسی۔ اور جگاں دے پیر علیہ السلام نے ابی بن کعب دے سینے تے ہاتھ ماریا اور آقا فرماندے نے، ابی تیرا علم تینوں مبارک ہوئے، گویا کہ جو تو جواب دیتا ہے وہ صحیح جواب دیتا ہے۔ اور قرآن دیو پروانیو آؤ ذرا غور کر لو، قرآن پاک دے اندر ویسے سورۃ البقرہ دے اندر یعنی سب نالو جیڑی بڑی آیت ہے او سورہ بقرہ دی آیت نمبر 282۔ سب نالو جیڑی پورے قرآن دے اندر سب نالو بڑی جیڑی آیت ہے او سورۃ البقرہ دی۔ آؤ ذرا سن لو، اعلان خدا بندی ہے، کلام رحمان ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے، یا ایھا الذین آمنوا اذا تداینتم بدین الی اجل مسمى فاکتبوہ ولیکتب بینکم کاتب بالعدل ولا یأبی کاتب ان یکتب کما علمہ اللہ فلیکتب ولیملل للذی علیہ الحق ولیتق اللہ ربہ ولا یبخس منہ شیئا۔ قرآن پاک دے اندر سب نالو اگر بڑی آیت ہے تو او سورۃ البقرہ دی آیت نمبر 282۔ لیکن ایتھے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اے ابی کیا تو جاننے کہ قرآن پاک دے اندر سب نالو بڑی آیت کیڑی ہے؟ اور الفاظ سن لو، فرمایا، یا ابا المنذر اتدری ای آیت من کتاب اللہ؟ اے ابی بن کعب کیا تو او ایت جاننے جیڑی قرآن پاک دے اندر سب نالو بڑی ہے؟ تے جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اونا جیڑا جواب دیتا ہے
आंदे ने सोनिया महबूबा ओ आयतुल कुर्सी है और कुरान दे परवाने जरा हुन गौर करे आजे कुरान दा मुतालिया करिए ते पता है लगदा है कि सूरा बकरा दी सब नालों बड़ी आयत जेड़ी है ओ है या अय्युहल्लज़ीना आमनू इज़ा तदायनतुम बिदैनिन इला अजलिम मुसम्मन फक्तुबू वल यक्तुब बैनकुम कातिबुम बिल अदल वला यबकातिबुन यक्तुब कमा अल्लमहुल्लाह फलयक्तुब। पता लगा के आयत सब नालों बड़ी है वे, लेकिन जनाबे उबई बिन काब जेड़ा जवाब दे रहे ने ओ आंदे ने सोनिया आयतुल कुर्सी है। हुन इत्थे बात अंदर तजाद आ जांदा है और पता है लगा कि आयतुल कुर्सी जेड़ी है ओ अजमत मुकाम और शान दे एतबार नाल कुरान पाक दे अंदर सब नालों बड़ी है। अजमत, शान और मुकाम दे एतबार नाल सब नालों बड़ी है। जिस तरह हदीस पाक दे अंदर अल्फाज ने मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आका अलैहि सलाम ने ना एक दिन ऐलान कर दिता। आका फरमांदे ने ए मेरे परवानेओ, ए मेरे सिहाबा दी जमात, अज ना मैं तुहानू 10 पारे कुरान दी तिलावत दे सुनाने, यानी 10 पारे मैं तुहानू सुनाने ने। सिहाबा दे चेहरियां ते रौनकां आ गईयां, खुशियां आ गईयां कि अज जग्गां दे पीर अलैहि सलाम ने 10 पारे कुरान दे सुनाने। अल्लाह अल्लाह। सारे सिहाबा मस्जिद अंदर जमा ने ते मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम तशरीफ ले आए। इशा दी नमाज पढ़ाई ते जग्गां दे पीर अलैहि सलातो वसलाम वेख्या सिहाबा दा ए इज्तिमा है। सिहाबा बड़ी कसीर तादाद अंदर बैठे ने ते जग्गां दे पीर अलैहि सलाम पढ़दे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। ए सूरा मुबारका दी तिलावत की ते जग्गां दे पीर अलैहि सलाम घर तशरीफ लै जाते। सिहाबा परवाना वार बैठे ने, सोचा कि शायद आका अलैहि सलाम नूं कोई काम याद आ गया होएगा जिहदी वजह तो आका घर तशरीफ लै गए ने। वादा जो कीता 10 पारियां दा, हाय हाय। आका अलैहि सलाम ने कोई अद्धे पौने घंटे बाद मस्जिद अंदर ना इंज झाती मारी ते वेख्या सिहाबा उसे तादाद अंदर बैठे। आका अलैहिस्सलाम फिर मस्जिद अंदर तशरीफ ले आए। आका फरमाते ने ओ साथियो की गल है तुसी गए नहीं? ते सिहाबा आंदे ने सोनिया महबूबा तुसी वादा कीता है 10 पारे कुरान दी तिलावत दे, ते सोनिया असी ते ओ सुनन वास्ते बैठे। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमाते ने अच्छा ओ तुसी 10 पारे सुनने ने? नाम या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका अलैहिस्सलाम फिर तशरीफ ले आए ते जग्गां दे पीर अलैहिस्सलाम पढ़दे ने
بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ آقا علیہ السلام نے یہ سورہ اخلاص دی تلاوت کی تھی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے او پروانیوں جیڑا بندہ سورہ اخلاص نو ایک مرتبہ پڑھ لیندا ہے اللہ رب العزت او دے نامہ اعمال اندر 10 پاریاں دی تلاوت دا ثواب درج کر دیندے نے۔ سبحان اللہ سبحان۔ سورہ اخلاص پڑھی تے 10 پاریاں دا ثواب مل گیا۔ وجہ کی ہے سورہ اخلاص اے دی اندر اللہ دی وحدانیت دا تذکرہ ہے، اے دی اندر اللہ دی یکتائی دا تذکرہ ہے، اے دی اندر اللہ دی توحید دا تذکرہ ہے، اور اے دی اندر اللہ عظیم البرتر دی الوہیت دا تذکرہ ہے۔ اس واسطے ایک کلی سورت نو 10 پاریاں دے برابر آقا علیہ السلام نے فرمایا کہ اے 10 پاریاں دے برابر ہے سورہ اخلاص۔ اور اسی طرح آقا علیہ السلام نے آیت الکرسی نو فرمایا ہے کہ پورے قرآن پاک دے اندر سب نالوں اگر بڑی آیت عظمت مقام اور شان دے اعتبار نال تے او آیت الکرسی ہے۔